ताबे मत खान से प्रोसेस तरार कर ले गया कि जमुना डीसी में एपी के चिया सर तरार लो जो मशकूरे मा जहाँ मरगरो जिदान पशाक नोटस पाने दीदान पगाम तादात रादल ओ सियासी माहौल गरम दे ओ तासु बहुत हो रहे जी चेहर सड़े मैदान तरूत दे او نندا فزاد کا کاوی خدا فزاد سے خلق خلق کاری را روان وقت زمون دے اقتدار زمون دے انشاءاللہ دادا حیات خان دا وقت دا سیز را روان دے او انشاءاللہ راتون کے وقت زمون دے زمون گا مخالف فتچ دے نو آغا مسائل اوسا دے جی زمون گا پاٹو سرا مخالفت ندے اغی پیشا اغی کار پیشا زمون گا دشمن چھ دے مسائل لے جی مون گا مسائل او پسے روتیو اغی حل کولو بدا رکو وقتی کاکا شیر نو ویر زمان ذہن کے او شیر را رہے چھے دا زمون دستور دے چھے پوینو کے منزل وہو یو دشمن چھے او وہو میا بل وہو میا بل وہو انشاءاللہ راتلون کے وقت دا افتاب احمد خان شیر پاو دے او دا اس نو مبارکے دا قوم جی دا اس نو مبارکے دا قوم جی چھے دا رنبے سرپرائز ہو دا اس شکم جلسو کے بگر تا دا بانیل تراغلی دی دا رنبے سرپرائز دے دا پھر پورس بل سرپرائز دے دا غی نفس بیا بل سرپرائز دے اور تر الیکشن اپورے بدا مگا ہر از دے مورا سے اندر سرپرائز دے گا کیتا ذرا بے سر وعدہ دا چھے الیکشن کی رازی رازی و دوی با پول با دیر حیران و پریشان لی چھے یار دا کم سرپرائز دے انشاءاللہ دا کول ما حول با بدلی الیکشن نا پین دور از این مخی بدوی خبر دا گرنی چھے دوی بیلے لی دا وفتاب احمد خان شیر پاو خان را روان دے انشاءاللہ زمونگا منشور دے واضح دے زمونگا مسائل دی دا بجلے مسئلہ دا دا گیس شاہ دا تعلیم دا صحت تا جی منگا باپ آگے کار کاؤ منگا چی دلتا والا روپا شب قدر کی انگا شب قدر خبرہ کاؤ جی تو لپا تو والا گیا دی جی خپل منشوروں نے چی کم سا منشوروں نے را روان کری دی خویو پکے دا شب قدر دا مسائل دا تحسین شب قدر دا مسائل خبری نکی نا دعاوی خبرہ کئی نہ دا دیزو خبرہ کئی نہ دا نزد قوم خبرہ کئی نہ دا پچی ازدہات خبرہ کئی مونگا جنتا ولانو مونگا خبرہ دا مسائل کھو اور مونگا آتے دا ثابت کرے دا چی دلتا چک عمر دا مسائل حل کری دی نم دے قومی وطن پاتے حل کری دی اور آتلوں کی وقت کی وزا مونگا بغیر دا بل سوک نشی حل کھولے انشاءاللہ اور آتلوں کی وقت کی بے مونگا دا ثابت ہو تاسو به ویل انشاءالله راتلون کی وقت زمون بی او مونگا بیتا خون چیز شب قدر تاثیر شب قدر نقشا ترکیه ترکی پا دقا بانده بی دایا دی نقشا با مونگا بدلو دا کم حالات چیری دا با بلکل بدلی انشاءالله دی دا پارا زخفن یود تاویم چی بیکی مونگ سرا مرستا چی دا اوسم کم یود مونگ سرا ولار دی او نور یود تاویم چی راتلون کی مستقبل ان دا یود دی اور دا سسٹم بن دا یوت پلاس منگا چلو دا دی ٹول پارٹیسپیشن پکار دے پا ہر شعبہ کے لگا چراتلوں کے مستقبل کے دا دی غد کردار دے اور انشاءاللہ دا یوت زمون مستقبل دے اور منگا بدا یوت رو جتاو انشاءاللہ دا پی کے چیا سے دے 24 یوت پا منگا را پاسو انشاءاللہ اور پا یوت نا ترکاو بے انشاءاللہ ٹائم دمونز دے دا مشران بخبری کئی حضر دل دتاو سرا پا جغب آنے ایتون مشران ہوتا دیر دیر مبارکی واتو ورکنو ما پا دے دا کامیاب جلسہ آنے دیر دیر ملنا اللہ عزت ملکے